واجہ حسین صاحب، ما گپا اتیں کریئر کونسلنگ ءِ حوالہ، لازم مسئلہ باز ہیں، بلے اے یک اہمیں مسئلہ کس بلوچستان ءَ۔ پس پدمنتگیں سوسائٹی ایں، پدا مات و پت ناوانندگاں، پدا مئے کرا ما چیزے گندگ و ٹرینڈ یک نیمگے کہ روگی انت، شتگاں درست ہمے نیمگا رواں۔ پدا نزاناں کہ آئی انچو گنجائش است، دگہ موقع است، ٹرینڈ جوڑ بی۔ تو کاروباری بھی مئے کرا ہمے وڑ بی یا تعلیمی نیمگا شعبہ بھی۔ تو اے مسئلہ چے وڑ گندے؟ مرچی کہ فیلڈ سک باز بوتا، کامرس ہیں، انچو کہ واجہ غلام جان، کمپیوٹر سائنس بھی، مینجمنٹ سائنس بھی، اسپیشلائز شعبہ باز آں۔ یورپ ملکاں کو سک باز آں، بلے مئے کرا ہم باز چیزے دیما اتکا۔ فائن آرٹس بھی، دگہ شعبہ بھی، تو اے بابت چیزے گوشے۔ من ہمے وڑ گوشیں کہ مئے اصلا زیادہ تر نوجوان کہ ایف ایس سی ءَ ایڈمیشن زوری، یا میڈیکل یا انجینئرنگ یا ہیومینٹیز ءَ رو۔ میڈیکل انجینئرنگ ءَ شتا تو آ وتی ساہ ءَ داں، گوشی من ہرو برو ڈاکٹری بوگی یا ہرو برو انجینئری بوگی۔ ہمے عمر ءَ واقعی ڈاکٹر یک پروفیشنل جابے او مارکیٹ اورینٹڈ اینڈ ڈیمانڈ ہے، ہاں۔ بلے ظاہر ہے کہ آئی تعداد اسپیسیفک ہاں۔ درے مردم بوت نہ کناں۔ شاید چہ علاوہ بازیں ڈیپارٹمنٹ ہنچیں ہست کہ تو او درے تو گیشتر کار ہم کرت کنے۔ او تی ویلیو ہم بڑی۔ مثلاً اکنامکس ہیں۔ تو بی ایس اکنامکس ہے پاندا برو۔ یا نوک، اے جدید دور تا کمپیوٹر ڈیمانڈ ہے، بی ایس کمپیوٹر برو۔ آرٹس ءَ برو۔ یا لیڈیز سیکشن ءِ تہا مرچاں آتا، ہوم اکنامکس آتا۔ یا تو تئی ڈریس ڈیزائننگ آتا۔ اے درہیں کہ است نا، گونڈو مستقبل روشن ہے او بچی۔ نو، مئے زیادہ تر رجحان میڈیکل ہے یا انجینئرنگ ہے۔ میڈیکل کہ نہ بو پدا گونڈو وتی وانگا یلہ داں کہ اے یک خرابی ہے۔ وانگا وتی ہچ یلہ مداں۔ ہما ویلیو ڈاکٹر ئیگیں، انجینئر ئیگیں، ہمے وڑا دگہ ہم تئی آگے جندارا یک شریں قابلیت ہا۔ مرچی جاب باز ہے۔ آ الگ گپے کہ من تو کوالیفائی کرت نہ کناں۔ گونڈو اے خاطر کوالیفائی نہ کن، گونڈو تا ایبلٹی نے۔ گونڈو محنت نہ کن۔ گونڈو شہ میڈیکل پد نیکسٹ کہ ڈیپارٹمنٹ است آرا اون ار نزوری، ار گوں دل ءَ نزوری، بس پسے گوشگ ءِ مطابق ءَ یا تو سنگتانی گوشگ ءِ مطابق یک جاگہ ایڈمیشن زوری۔ تو مرچ نوکیں آتا بی ایس کہ ایکول ٹو ایم ایس سی، مختلف ڈیپارٹمنٹ ہیں، اکنامکس ہیں، فزکس ہیں، کیمسٹری ہیں، کمپیوٹر ہیں، فائن آرٹس ہیں، فزیوتھراپی مرچ اندر آتا۔ گونڈو ءِ مستقبل باز روشن ہے۔ گونڈو یکیں جاگہ صرف وترا کڈن مکن کہ من ڈاکٹر بیں۔ ڈاکٹری کہ دوئیں سیٹ من نہ رستاں، بس من وتی وانگ ءَ یل دیں۔ نہ۔ وانگ ءِ اصل مطلب و ایشیں کہ ترا زند ءِ آگاہی بوگ، ترا زانت بوگ۔ ہاں، باز جوان۔ جی شرپ دراں، کریئر کونسلنگ بھی کہ واجہ گپاں، اے حوالہ بازیں مسئلہ ہستاں۔ پدا لازم اسٹوڈنٹ نودربر روزگار نیمگا رو کہ آئی ءَ جاب اورینٹڈ گوشے یا آئی ءِ اسکوپ زیادہ ہیں تو ہما نیمگا روچیں۔ بلے لازمی کہ آئی ءَ ہما شوق و حب بھی یا فطری شوق بھی اے الما چارگی۔ مات پت سرا ذمہ داری کہ چکا پریشر مدن، شعبہ زندگی توکا باز ہم۔ مطلب زندگی توکا یک شعبے تو ایکسپرٹ بو کہ آ ایکسپرٹ بوگا تئی روزگار وسیلہ بھی یا تئی عزت و بہ بی و ترا کار کنگ ءِ موقع برسی۔ یک شعبہ ایکسپرٹ بوگی، تو شعبہ کجام بھی بوت کن۔ زند ءِ ہر پڑ ءَ وتی وتی اہمیت، یک اہمیت کمو زیادہ ہیں، یک کم ہیں، بلے اے نہیں کہ آئی پڑ ءَ اہمیت نیست ہیں۔ واجہ غلام جان، انچو کہ اسکوپ یا جاب اورینٹڈ یک معاملات ہستیں، لہتیں جاگہ واقعی جاب ءِ گنجائش زیادہ ہیں۔ بلے درو اودا شت نہ کناں، پرچہ انچو مردم اودا گنجائش نہ بی، انچو کہ ڈاکٹر گپ جے، اے دگہ فیلڈ بی۔ بلے لہتیں چکاں کہ مختلف شعبہ ہاں ایکسپرٹیز ہستیں، کسے سائیکولوجی ایکسپرٹ ہیں یا فطری طور آئی شوق ہستیں، بلے آ سائیکولوجی سرپد نہیں، سائیکولوجی نہ وانی، دگہ انچیں سبجیکٹ وانی، اکنامکس وانی، سائیکولوجی اکنامکس فرق ہیں۔ تو آ اکنامکس سبجیکٹ آئی ءَ، ما اے وڑیں مثال باز ہیں کہ آئی ءِ نہ وانگ ءِ وجہ ءَ نہ آ پبلک سروس کمیشن ءَ کوالیفائی کن، نہ آئی ءِ ماسٹر ڈگری فرسٹ ڈویژن بی، اور دگہ بازیں آئی ءِ نفسیاتی و ذہنی مسئلہ بوت کن۔ مطلب اسکوپ ءِ وتی اہمیت ہوں ہستیں، بلے اے ہوں چارگ بی کہ آئی ءِ جند ءِ رجحان یا شوق یا حب یا فطری لائقی کو نیمگا، اے معاملات چے وڑ گندے تو؟ جی، اے تو باز امپورٹنٹ سوال ہے کہ مطلب ظاہر ہے اسکوپ وہ انچیں چیزے کہ ترا ظاہر ہے مئے سوسائٹی ءِ تہا اولی چیز وہ مخلوق ءِ لاپ ہے۔ ٹھیک ہے کہ ہر کا بھی بھی مطلب ما شما سوسائٹی ءِ کہ ہمے تعلق ہیں، اولی سرا گوشی کہ بھئی منی انکم بہ بی کہ من وتی زند ءَ چلائینت کنی، وتی بیسک نیڈز واقعی مسئلہ ہے، اہم اے بلائیں مسئلہ ہے مئے سوسائٹی ءِ تہا۔ باقی دنیا ءِ تہا اے وڑیں ایشو نیست ایں۔ اودا جابز ہمچو زیادہ ایں کہ اودا مخلوق اے فکر ءِ تہا لگتا کہ ہمے جاب ءَ من کنگا اوں، تنخواہ تو منا جوانیں رسگا ایں۔ آیا اے منی واسطہ یک کیریئر جوڑ بوت کن یا نہ کن؟ آیا ما ضائع تو نہ بوگا اوں؟ مئے کرا و ہما جاب ءِ گرگ یک بلائیں چیلنج ایں۔ تو ظاہر ہے نوں مردم گندگا ایں، بلے دور چینج بوگا ایں۔ دور اے وڑا چینج بوگا ایں کہ مرچاں اگاں تو، اگاں تئی کرا یک ہنرے است ایں، تو شریں رائٹرے ئے، تو اگاں اکنامکس ءِ ایکسپرٹ ئے یا دگہ یک فیلڈ ءِ تہا ترا ایکسپرٹیز است ایں، تو وتی ایکسپرٹیز ءَ مطلب ایز اے انٹرپرینیور بھی تو سلسلہ وتی اسٹارٹ کرت کنے۔ ما چونائی ءَ مئے سوسائٹی تہا ما اصلا تیوگیں وتی ڈیپینڈنسی گورنمنٹ جابز آنی سرا داتا۔ اور انڈسٹری ہمے وجہ ایں کہ مئے سوسائٹی آنی تہا انڈسٹری گروم نہ کن۔ من سوب بھی ہمے چیز ءِ سرا سنگتے گوں ڈسکشن بوگا کہ I T ءِ یا کمپیوٹر سائنس ءِ اے مطلب دنیا ءِ لیٹسٹ فیلڈ ایں۔ اور ما انچیں باز مردم زانی کہ شہ پاکستان ءَ شتہ ساری ءَ سی ایس ایس ءِ تیاری ءَ بوتگاں، ڈنی ملکاں شتگاں، کمپیوٹر سائنس وانگ شروع کرتا اشاں۔ گوشتہ من تو ادا سی ایس ایس ءِ تیاری کرتا، باقاعدہ تئی گریجویشن ءِ ڈگری ءَ بوتا۔ گوشی اودا ڈیمانڈ ہمیشہ۔ ڈیمانڈ ہمیشہ۔ منا یک سنگتے آئی پت ہم ڈاکٹرے، جندے ہم ڈاکٹرے، جنے ہم ڈاکٹرے۔ یک روچے منی کرا آت، گوشی من وتی گونڈو ءَ کمپیوٹر سائنس ءِ نیمگا یک پروگرامرے جوڑ کنی۔ من گو وجہ؟ گوشی ما انو منی کرا یک اپلیکیشن انسٹال ایں موبائل ءِ توکا۔ ایشرا من وتی سمپٹمز ہم گوشی ڈیزیز ءِ، آ منا وت آئیڈینٹیفائی کاں، گوشی کہ بھئی تئی اے بیماری ایں اور اے ایشی تو ٹریٹمنٹ ایں۔ اور گوشی آؤکیں وقت ءَ گوشی ڈاکٹران بھی جاب نہ رسی۔ تو ظاہر ہے ڈائنامکس دنیا ءِ چینج بوگا ایں، ہمرا گوں دنیا ءِ گوں حساب ءَ رہگی ایں اور وتی چیزاں ہما حساب ءَ اپڈیٹ کنگی ایں اور اسکل باز امپورٹنٹ ایں۔ ما ڈگری تو گراں، پچا تو وانے محنت کنے ڈگری جاگے نہ جاگے تو تئی ڈگری ءَ گرے، لیکن پدا رندا تو ڈگری گرے، پدا تو جاگے اگر ترا جاب ہی نہ رسی، پدا گنتر مایوس بے۔ یکی اگر نہ وانتا تو مئے سوسائٹی تہا من اے نوٹ کرتا کہ آئی نہ وانتا آ زیادہ آئی گروتھ بہتر بوئی۔ پرچہ کہ آرا اے گلٹ نیست ایں نا کہ بھئی من جاب نہ رستا، آ ہرچ وڑیں کارے واسطہ ریڈی ایں۔ مئے مردم یک ڈگری ءَ کن پدا آڈ جابز آنی واسطہ یا بلو کالر جاب ءِ واسطہ تیار نہ ایں نا۔ اوشی تک کہ منا وائٹ کالر جاب ہی نہ رستا، منی کرا تو ایم ایس سی ءِ ڈگری ایں، من چون اے وڑیں کار کنی۔ اور اے بھی ہمے سوسائٹی ءِ شے وجہ، مئے سوسائٹی روچ پہ روچ ءَ پشتا ریان ایں اے چیز ءِ سرا۔ یکے ایش ایں کہ ما ہر کجام فیلڈ ءِ ترا کوشش بکاں، اے ترا قابل بباں۔ اور اسکل ڈگری ءِ نیمگا زیادہ کوشش بکاں۔ اسکل ڈگری انچین ایں کہ تئی کرا اسکل بہ بیت ایں، من نہ سمجھیں کہ یک مردم بہ پہ روزگارے ءَ پریشان بہ۔ انچیں مردم ہستاں، اے کمپیوٹر سائنس ءِ تہا ما زانینش کہ آ مردمانی کرا ملٹیپل جاب آفرز ہستاں۔ پاکستان ءِ تہا ملٹیپل سٹیز آنی تہا جاب آفرز ہستاں۔ آ پدا چاری کہ بھئی منا کجام سوٹ کن، منی سرکمسٹانسز آں کجام چیز سوٹ کن۔ لیکن یک مردمے ظاہر ہے صرف کاغذے آرا گوں ڈگری ءِ ناما گڑا آ پدا کارا نہ۔ تو نودربرانی مطلب اے امپورٹنٹ ہے کہ وتی اسکل امپروو بکناں اور اسکل ڈگریز ءِ نیمگا زیادہ وتی رجحان بکناں تاکہ ڈیپینڈنسی کریٹ مہ be, C S S بہ بی یا اے جابز آں، اے لمیٹڈ پوزیشنز آں۔ اے تو بس لاٹری ہے، ہر کسی لگت لگت، نہ لگے تو وتی کیریئر ءَ ضائع مہ کشی وجہ۔ لازم، باز جوان۔ جی شرپ داریں اشکنوک چاروکاں، لازم فیلڈ شعبہ باز آں، ہر نیمگا روگ ءِ گنجائش استاں، بلے انسان بدیں وتی زانت، وتی لائقی و قابلیت ءَ یا وتی شوق و حب ءَ ہم بچاری و زانگ ءِ کوشش ءَ بکن، تاکہ ہما شعبہ آئی ءِ شوق و حب ءِ تہا یا آئی ءِ بارہ ءَ گیشتر ایکسپرٹی داری۔ اسکل، ہنر و آئی ءَ کس فراموش کت نہ کن کہ ہنر ءِ دور ایں، مرچیگیں دور، و لازم ہر نیمگا روگی ایں کہ وتی علم و زانگ ءَ دنیا ءَ پیش بداری۔ واجہ محسن، مرچیگیں دور ءَ اگاں چارگ بی، علم و زانگ نیٹ ءِ ذریعہ تئی لوگا اتکا، تئی موبائل ءِ توکا ایں، تئی لیپ ٹاپ ءَ ایں، ویب سائٹ ءِ دروشم بہ بی یا انٹرنیٹ ءِ اے دگہ پروگرام بہ باں۔ او اے یک جوانیں چیزے، بلے مئے سوسائٹی توکا کشور مردمانی ہم نہ ایں، اے بنیاد ءَ کہ زانت و فکر نیست ایں یا ہما وڑیں تربیت نہ بوتا کہ شوقیہ چیز یا انٹرٹینمنٹ چیز گیشتر چاراں، وشی و وڑیں گانا و سوت چاراں، من اشانی اہمیت نیست ایں۔ بلے اکیڈمک چیز کہ استاں، اگلاں کہ انگلش سکگ ءِ انچیں یوٹیوب ءِ تک استاں کہ اب ترا انچو کہ تو ٹیوشن سینٹر ءَ وانت نہ کنے، آ ترا صحیح طریقہ وانی۔ آ ہم ایکسپرٹی کہ آ دراہیں چیزاں زانے۔ تو سرپد بے مرچیگیں دور ءِ ای نعمت ءَ، بلیسنگ ءَ مئے ورنا چون پائدگ چست کت کناں، اے بابت ءَ تو اگاں چیزے گوشے۔ انچو تو وت گوشت، روچ پہ روچ وقت ءَ باز ترقی کرتہ۔ جی۔ او دیم پہ ٹیکنالوجی رہگ ءَ۔ نوکیں ایج کہ ہستیں، ٹیکنالوجی ایج ایں۔ بلے مستریں گپ ایش کہ آرا چون استعمال کنے۔ اگاں آرا تو مثبت استعمال کنے، یعنی تو وتی اکیڈمک ایکٹیویٹیز خاطرا یک لیکچر ڈاؤن لوڈ کنے یا پریزنٹیشن ڈاؤن لوڈ کنے، یک رہنمائی حاصل کنے، یا دگہ زندے پڑیا را استعمال کنے تو شریں گپے۔ بلے اگاں غلط استعمال بی، ظاہر ایں کہ آئی غلط اثرات باں، ہما مردم کہ آرا استعمال کن، آئی زند ہم خراب بیت۔ تو من گوشیں کہ ٹیکنالوجی بلیسنگ ایں، آ یوز ءَ کار داری کہ آرا چون استعمال کن۔ جی۔ او ہمے ٹیکنالوجی بنیاد ءَ مرچی دنیا ءِ کجام کنڈ ءَ چی اپروچ کنگ لوٹ ئے تو منٹ ءِ تہ اپروچ کرت کنے۔ کجام چیزا تو سرپد نہ بے، آرا جسٹ گوگل ءَ انٹر کن اور آرا سرچ بدے، ترا اپڈیٹ دم۔ انچو کہ واجہ غلام جان صاحب گوشگا ہے کہ مطلب نوکیں ٹیکنالوجی کہ تو تی سائن اینڈ سمپٹمز ہم گوشے، آ تی ڈیزیز ءَ ڈائگنوز کن داں، ترا ٹریٹمنٹ داں۔ جی۔ مطلب سائنس ءَ انکا ترقی کرتا۔ ہاں۔ تو یہ من زانیں کہ بلیسنگ ہے۔ و ایشی غلط استعمال ظاہر ہے کہ مردم جندے سراسر کے۔ جی واجہ۔ جی غلام جان، مئے وہد ہم کم ہے، جست ہمیشی بابت اگر چیزی گپ جن۔ ایشی تو ما ہمیں گوشیں کہ ٹیکنالوجی ظاہر ہے، یہ یک بلائیں بلیسنگ ہے۔ ایشرا ایشیں کہ ایشی رہنمائی پراپر تو وتی گونڈو ءَ را یا وتی اسٹوڈنٹ ءَ را دیگ لازمی ہے۔ جی۔ اور ظاہر ہے انو انفارمیشن ءِ دور ہے اور اوور انفارمیشن ءِ دور ہے۔ جی۔ انفارمیشن انچو زیادہ ہیں کہ ترا آئی سرا چانٹی کنگی ہے کہ کجا صحیح ہے، کجا غلط ہے۔ تو آئی سرا ترا چے کنگی ہے۔ باقی لرننگ تو وتی شی ٹیکنالوجی ءِ تھرو وتی لرننگ ءَ بہتر کنے اور شودش سکت کنے۔ انو ہما زانتکار کہ ہمارا انو زانتکار گوشن کہ چار کتابے وانتا، آؤکیں وقت ءَ یک انچیں وقتے کہ آ زانتکار، انوکیں زانتکار ءَ تو پہ زانتکار نہ گوشے۔ جی۔ تو مطلب ڈائریکٹلی انچیں ٹیکنالوجی دیما کیت ہیں کہ دریں انفارمیشن تی فنگر ٹپس ءِ سرا بی۔ جی۔ اور